السلام علیکم فرندز، امید منم که خوب باشین، جور باشین، ده هر جای که باشین خوش باشین. منه چینل خو ټیلرنگ 1000 که شمو ره خوش آمدید موگم. هر کس که منه چینل مو نو استه سبسکرایب کدو زیاد شم نره و گھنٹی ره ام پریس کن تاکه نو ویډیوز مو ره ده آسانی توخ بیتنین. امروز مو اورده تم بانی غراره کلی والا اسټایل که قد انزی رقم کالاهای فنسی پوشته موشه، عورتا ام پیچه شی زیاد پراخ میه، زیادتر ده جای لهنگا ازی والا غراره تم بان کوک مونه. دیگه زیاد آسان استه، میان مو تن طرف کوک شی. امید مونم که شمو خوش شم بایه. شروع مونی اول قیچی شی ره. پیش از مو اینجی تم بان یک کپڑا پیش مو بنارسیه. بنارسی ازی پیش از مو 3 گز کپڑا یه. مو میگری اول درازی شی ره اینچ مونی. ما درازی شی ره گرفتم 42 اینچ. از مابین 42 اینچ مو 9 اینچ کم مونی برای بیلټ شی. باقی شی ره، درازی شی ره اینچ پیش مو مونه 33 اینچ. 33 شی ره مو میگری یک نشان میزنی. اول امی قسم رای شی ره بدر مونی. امی 33 اینچ ره که مو نشان زده قیچی کده بدر مونی. ازو بعد مو بر شی ره توخ نی که پیش از مو چند اینچ استه. بر ازی تقریبا پیش از مو 18 اینچ استه. مو 18 ره میگری دو تقسیم مونی، ده 9 نشان میزنی. ازو بعد مو میگری بر شی ره بال خشته ره که پیش از مو تنگ نیه، ازو خاطر مو از اول اندازه مونی. ما میگرم تقریبا 2 اینچ ای طرف غول نشان میزنم، 2 اینچ او طرف غول نشان میزنم، 4 اینچ پیش از مو آمده. ازو بعد امزو نشان 2 اینچ تا سمتا لاین میزنی. باز مایی انچ ټیپ خو کیل گرفته ده گوش ازی کپڑا نشان میزنی. نشان پیش مو زده شده، مو میگری قیچی مونی. اینجی کلی ام پیش از مو قیچی شده، مو میگری ازی رقم هشت دنه قیچی مونی، چهار دنه برای یک تم بان شی، چهار دنه برای یک شی، برای یک پیچه شی، چهار دنه برای دیگه پیچه شی. پیش از مو اینجی هشت دنه کلی قیچی شده. یک، دو، سه، چهار، پنج، شش، هفت، هشت. هشت دنه کلی اینجی پیش از مو کټ شده، تیار شده. اینالی مو میگری چهار دنه شی ره الگ مونی، چهار دنه شی الگ مونی، چهار دنه شی برای یک پیچه شی کوک مونی اور چهار دنه شی جدا برای دیگه پیچه شی ره کوک مونی. ازو بعد مو میگری اینجی بیلټ شی قیچی مونی. امو تر که مو ده درازی 42 اینچ گرفته دی، از مابین 42 اینچ 9 اینچ کم کردی، باقی شی ره ده درازی شی گرفته دی اور امو 9 اینچ ره اینالی برای بیلټ شی مو میگری. ازو بعد از بر شی مو میگری 23 اینچ بر شی. باز میگری مو ای ره کټ مونی. اینجی بیلت هم پیش از مو کٹ شده. از او بعد مو میگیری امو چهار دنه شی ره که مو جدا کدی، دو دنه راستی شی روی د روی اشته، از هر دو بغل شی، از هر دو بغل شی نه، از یک ده بغل شی کوک مونی، باز دیگه بغل شی دیگه کلی ره اشته کوک مونی. اینجی مو سلای خو ره تقریبا از نیم اینچ کم زیاد، 1 سوت 2 سوت زیاد اشته کوک کده موری. چهار دنه کلی ره الگ بند مونی، چهار دنه کلی ره الگ بند مونی. امی تر مو دیگه طرفای شی مونی. اینجی کلی پیش از مو بند شده، تیار شده. مو د مابین ازی کم اضافه کپڑا ام زده. از شمو اگر ضرورت نبود زده نمیتنین، اگر از شمو کم شده پس شمو بزنین. باز ما میگم اینالی کم سرای شی ره میگم قیچی نم. اینجی اینال مو میگری نشان می‌زنی. ما 2.5 اینچ یک نشان می‌زنم. امزی نشان 2.5، پس مو میگری 16 اینچ، از منی 16 که 9 اینچ کم شونه د بیلت مونه، باقی شی هر چقس که مندک، بس بله ازو 1 اینچ اضافه گرفته مو درازی خشتک ره نشان می‌زنی. باز میری ایره د گول مونی تاکه جای خشتک جور شونه. پس ازو بعد میگری ازی خشتک شی گرفته تا آخر سیده لاین اشته کٹ مونی. اینجی تمبان پیش از مو کٹ شده، تیار شده. ایره مو انزی رقم میگری بس کوک مونی. اول پیش ازی که مو بند کنی، اول اینی درزای شی ره اول میگری بند مونی. اینجی تای درزای تمبان اول مو کوک کده بند مونی. امی تر دیگه شی ره هم کوک مونی. هر دو طرف درزای تمبان پیش از مو کوک شده، مو راسته کده، اینجی اوار کده. اینال از روی راسته شی مو دو دنه، یک از ای طرف یک از او طرف گرفته روی د روی اشته. باز درز قد درز هم روی د روی اشته، از اینجی نیم اینچ اشته کوک مونی تاکه خشتک پیش از مو بند شونه. اینجی امو تر مو تقریبا نیم اینچ ده فاصله اشته، امو تر از ای سر خشتک تا از او سر خشتک کوک مونی. اینجی پیش از مو خشتک تمبان بند شده، کوک شده. باز مو میگری اینال بیلت سخت مونی دزی. بیلت مو گرفته هر دو طرف شی بند کده، جای شی بند کشم جور کده، جای شی بند ازی پیش مو نشان ده، آسان استه دیگه. اینال مو میگری ای بیلت دزی تمبان غول شی قد غول شی برابر اشته، قد بغلای شی قد بغلای شی برابر اشته. دو راسته روی د روی کده از گرد گرد شی کوک مونی. بیلت شی هم اینجی پیش از مو سخت شده، تیار شده. تمبان پیش از مو تقریبا تیار شده، کوک شده. رومیل گرنین. پای ازی ره مو گرفته 1 اینچ اشته قد کده، کوک کده. شمو میتن پیکو کنین یا آشه دین، اوش مرضی شمو. ای تمبه نه مو برای امزی کالا جور کده. کالا ازی گول استه، شارٹ کلیه. امید مونم که ازی ویدیو مو خوش اومده شه. اگر خوش اومده لایک کن، کامنت کن، سبسکرایب کن.